Alors, on passe à la quatrième idée, la rentabilité. L'activité marketing ne constitue pas une fin en soi, mais sert les objectifs de l'organisation. Et bien sûr, l'objectif principal de l'organisation, ou là, une entreprise privée, qui est le profit, يعني le gain. وما نساوش بان كاين d'autres organismes بحال les associations اللي كيكون الهم ديالهم هو l'intérêt général او لا les administrations publiques اللي كيكون الهم ديالهم هو le service public. Mais tout cela كيتسمى la rentabilité. Ou bien sûr l'activité marketing c'est un moyen pour arriver à la rentabilité. Donc le profit doit être le résultant de la satisfaction ديال le client. وكما كيقول le directeur général ديال General Motors اللي سميتو ديجا هو بيتر دراكر, nous fabriquons de l'argent, pas de voitures. وهنا il se trompe. Je pense pas يكون هو بيتر دراكر, mais c'est un ancien directeur ديال GM. La conversion des entreprises en marketing. Le deuxième chapitre qu'on va voir. Donc, qui fait de l'entreprise, mais l'optique de vente ou de production, l'optique marketing. Donc, il y en 5 étapes. Donc, pour présenter ça, beaucoup croient faire du marketing en créant un département du même nom. يعني ماشي أي واحد دار واحد département marketing في l'entreprise, ça veut dire qu'il est le marketing. Parce que la structure ne suffit pas à créer la fonction. هاد الأخيرة, il rencontre à l'épreuve des faits 3 écueils sur sa route. Premièrement, la résistance organisée. Autrement, c'est la réaction des autres départements. يعني كيكونوا d'autres départements qui existent اللي كتكون presque un problème, وحده كتجر الاخرى, وحده كتجر في جهتها et l'autre كتجر في الجهه الاخرى. Par exemple, les financiers aussi bien que les ingénieurs considèrent le marketing comme du vente. On voit en lui une menace pour leur statut et leur pouvoir dans l'entreprise. C'est pour cela qu'il a Henri Fayol au niveau de la théorie des organisations. قال ماشي Fayol, je m'excuse, mais Peter Drucker قال بأن ماشي حتى Peter Drucker mais Alfred Pesloin, si je me rappelle très bien, قال بأن كاين des fonctions au sein de l'entreprise qui doivent être sous la responsabilité ديال le PDG ou là l'équipe gérante de l'entreprise ou ما تكونش dépendante elle les autres. Ou كاين deuxième écueil sur la route اللي هو la lenteur de l'apprentissage. ماشي سهل باش ندوزو le marketing, mais maintenant on passe aux objectifs et types de marketing. Les principaux objectifs du marketing sont attirer, fidéliser et rentabiliser notre clientèle. Premièrement, pour attirer, le marketing a pour objectif d'attirer d'une façon générale un client qui cherche parmi les produits et les services offerts celui qui lui procure le maximum de valeur. C'est pour cela la fonction marketing doit essayer d'attirer l'attention à ce client pour faire vendre le produit qui lui procure cette valeur maximale. Le deuxième objectif, c'est de fidéliser le client. Fidéliser coûte environ 11 fois plus cher que je m'excuse. Un nouveau client coûte environ 11 fois plus cher que sa fidélisation. Donc, pour attirer le client pour la première fois, ça coûte très cher pour l'entreprise si on la compare avec la fidélisation de ce dernier. Pour le troisième objectif, c'est les clients rentables. L'objectif d'une entreprise n'est pas de maximiser la satisfaction,
mais le but reste la rentabilité. Donc, باش نكونوا واضحين, le marketing, c'est pas toujours pour le client, mais le principal objectif ديالو, c'est la rentabilité. Alors, غادي نديتايو شويه la rentabilité ديال le client. ونقولوا بان un client rentable est un individu, ménage ou entreprise qui apporte ou qui rapporte au fil des années davantage qu'il ne coûte à attirer, convaincre et satisfaire. Donc, كاع داكشي اللي خسرنا باش ناتيريو l'attention ديال هاد le client ou pour le fidéliser خصنا نستافدو منه. اولا هاد لو كليون خصو يرجع لينا ديك القيمه اللي خسرنا عليه في هاد لو بروسيسوس ديالنا. La répartition des coûts dans une banque montre qu'un client sur deux n'est pas rentable. Ce n'est guère surprenant que les institutions financières cherchent à tarifier le moindre service. هادشي علاش كنشوفوا بان اي اوبيراسيون بانكير كنلقاوها كتعرض لدي كو. يعني اللي درتيها اون سامبل ترانزاكسيون بانكير او فينانسيير كتلقى عليها دي كو. الا خديتي الفلوس ديالك من اون اوتر بانك كتلقى عليها دي كو. سي بور سولا كنهضروا على لا رونطابيليتي ديال لو كليون في هاد لو كا ديال لي. Alors, on passe à la quatrième idée, la rentabilité. L'activité marketing ne constitue pas une fin en soi, mais sert les objectifs de l'organisation. Et bien sûr, l'objectif principal de l'organisation, ou là, une entreprise privée, qui connaît le profit, yani le gain. وما نساوش بان كاين d'autres organismes بحال les associations اللي كيكون الهم ديالهم هو l'intérêt général, او لا les administrations publiques اللي كيكون الهم ديالهم هو le service public. Mais tout cela كيتسمى la rentabilité. Ou bien sûr, l'activité marketing, c'est un moyen pour arriver à la rentabilité. Donc le profit doit être le résultat de la satisfaction ديال le client. وكما كيقول le directeur général ديال General Motors اللي سميتو ديجا هو بيتر دراكر, nous fabriquons de l'argent, pas de voitures. وهنا il se trompe. Je pense pas يكون هو بيتر دراكر, mais c'est un ancien directeur ديال GM. La conversion des entreprises en marketing. هو le deuxième chapitre qu'on va voir. Donc كيفاش داز هاد l'entreprise من l'optique de vente ou de production l'optique marketing. وهادو كيدوزو en 5 étapes. Donc pour présenter ça, beaucoup croient faire du marketing en créant un département du même nom. يعني ماشي اي واحد دار واحد département marketing في l'entreprise, ça veut dire qu'il est le marketing. Parce que la structure ne suffit pas à créer la fonction. هاد الأخيرة, il rencontre à l'épreuve des faits 3 écueils sur sa route. Premièrement, la résistance organisée. Autrement, c'est la réaction des autres départements. يعني كيكونوا d'autres départements qui existent اللي كتكون presque un problème. وحده كتجر الاخرى, وحده كتجر جهتها et l'autre كتجر الجهه الاخرى. Par exemple, les financiers aussi bien que les ingénieurs considèrent le marketing comme du vente, on voit en lui une menace pour leur statut et leur pouvoir dans l'entreprise. C'est pour cela que رجعنا Henri Fayol au niveau de la théorie des organisations. قال ماشي Fayol, je m'excuse, mais Peter Drucker قال بأن ماشي تا Peter Drucker mais Alfred Pesloin, si je me rappelle très bien, قال بأن كاين des fonctions au sein de l'entreprise qui doivent être sous la responsabilité ديال le PDG ou là l'équipe gérante de l'entreprise ou ما تكونش dépendante elle les autres. Ou كاين deuxième écueil sur la route اللي هو la lenteur de l'apprentissage.
ماشي ساهل باش ندوزو الماركتينغ مي. Alors كنقول لكم مرحبا بكم une autre fois في هاد لو كور ديال لو ماركتينغ. On excuse على هاد لي بروبليم تكنيك اللي طراو في هاد لي 2 jours qui sont passés. البارح on a parlé على la politique de produit ou les politiques marketing. بدينا بالpolitique de produit et بدينا شويه في la politique de prix اللي غادي نكملوها اليوم ان شاء الله. Donc كما قلنا بان le prix est la seule variable ديال le marketing mix qui n'engendre pas de coût. يعني هي الحاجه الوحيده اللي كنديروها في الماركتينغ ميكس sans que cela pèse sur la caisse ou la trésorerie de l'entreprise. وهاد le prix bien sûr il dépend ديال واحد la triade ou un trinôme. C'est le coût, la demande et la concurrence. هاد les trois هما اللي كيتحكموا في le prix ديال un produit ou un service. Bien sûr le coût ديالو, la demande اللي كاين عليه et la concurrence sur le marché ديالو. C'est pour cela كنقولوا بان la fixation ديال le prix dépend على واحد les circonstances multiples اللي كنقدروا نقولوا كاينين 7 منهم هما les plus essentiels. Premièrement, عندنا le lancement ديال un nouveau produit. عندنا le lancement ديالو sur un nouveau canal de distribution. من بعد غادي نشرحوا شنو هي canal ديال distribution. مي غادي نوصلوا la politique ديال distribution, c'est la politique suivante. Le lancement sur un nouveau marché. Voilà, منين هاد le produit existant franchit une étape في le cycle de vie ديالو. كما شفنا avant في le cycle de vie ديال un produit كاين l'étape ديال lancement, première phase de croissance, deuxième phase de croissance, la maturité et le déclin. Selon la position ديال هاد le produit في le cycle de vie حتى هي ممكن تأثر على الفيكساسيون ديال le prix ديالو. La concurrence اللي كاينه على هاد le produit وكيفاش دايره هاد la concurrence. واش يا اون اونطونت في داك لو مارشي ولا الي مونوبوليزي ولا بزاف لي كال اللي ممكن يطيحوا في لو مارشي. شنو هما لي كونديسيون ايكونوميك اللي دايرين بلونفيرونمون ديال لونتربريز. واش كاينه اون كونجونكتور دو كريز ولا د لانفلاسيون اي تو. اي dernièrement les conditions peuvent revient ديال لو برودوي lui-même. Ou comme كنقولوا quand les conditions de fixation du prix de revient du produit se modifient. Le prix de revient هو بحال كنقولوا le coût au niveau de la comptabilité générale كنهضروا ديما على le coût de revient. وهنا au niveau marketing كنهضروا على le prix de revient. Donc بشحال كيتقام علينا le produit ماشي juste بلي éléments intrinsèques اللي داخلين في هادشي ديالو. Oui Mary, au niveau de une séance là, les dissertations ou كيفاش نتعاملوا مع le TAFSEM, on va la laisser vers la fin. يعني منين نقابو نساليو les préparations غادي نبداو في هاد la partie. Au moins الناس بدا يكونوا واخدين une idée على les matières. Après عاد نشوفوا كيفاش يتعاملوا معاهم. مي اهم حاجه دابا هما اننا نعطيو لا فورماسيون في هاد les matières. Bon voilà هادوما les 7 circonstances qui déclenchent la fixation du prix. Ou bien sûr, pour fixer le prix, il y a un objectif. Donc, il y a un objectif profit sur rentabilité. On a la formule très simple qui dit le prix unitaire fois le produit vendu moins le coût unitaire fois le produit vendu. كنشوفوا la rentabilité ديال هذا le produit. كنديروا les recettes moins les charges. Autrement, يعني le produit بشحال بعناه ناقص البرودوي بشحال تقام علينا. هكا كنعرفوا le chiffre d'affaires moins le prix coûtant ou les coûts ديال le produit. هذا le premier objectif à mon mot la fixation des prix. Deuxième objectif, c'est le volume de vente ou la pénétration d'un marché. Des fois quand on fixe le prix juste pour pénétrer un marché ou là augmenter le volume des ventes. ماشي الهدف ديالنا هو الربح, mais الهدف ديالنا هو اننا pénétrer un nouveau marché. كاين un autre
objectif ou l'objectif d'image, l'image de marque. La fixation des prix بعد ما تكون عندها un objectif ديال l'image. بعد ما كنكونوا كنغليو البرودوي ديالنا باش نعطيوه une image de marque ديال un produit de luxe. هذا هو الهدف اننا نطلعوا لو بري ماشي حقاش il coûte cher pour nous mais pour lui donner une image. كاين عندنا l'objectif d'écrémage. Donc le prix est très élevé et la cible segmentée bien sûr, limitée à haut pouvoir d'achat. يعني presque la même chose. Mais dans l'image, ça pourrait être au niveau de l'écrémage. يعني بحال كنقولوا c'est la crème de la crème. كنخليو le produit غير pour la haute gamme. Pour الناس اللي عندهم un très grand pouvoir d'achat. بحال اللي كنهضروا على المرسيدس على البورش et tout. وهنا كناخدو ولكن à long terme كيولي عندنا un avantage concurrentiel perçu et décisif, surtout إلا خدمنا على l'innovation في هذا l'objectif d'écrémage. Voilà le support تاعك. Voilà le support. On excuse من الناس ديال la radio mais bon on va mettre en ligne هذا l'enregistrement le plus tôt possible. هكذا تتبعوا معنا. Bon, on passe au cinquième objectif, c'est l'objectif de survie. Comme son nom l'indique, on veut juste survivre sur un marché. وهذه كتكون غالبا avec une baisse des prix. غالبا كتكون السبب ديالها la concurrence والريزولتا la baisse ديال les prix. كاين d'autres objectifs ما غنذكرهمش كاملين. كاين بحال par exemple l'objectif d'alignement sur la concurrence, يعني كنحطوا un prix اللي semblable لهداك الشيء اللي كيحطوا لي concurrents ديالنا. كاين des objectifs ديال la part de marché وكاين d'autres l'objectif de gamme. غادي نلقاو بان كاين des objectifs اللي قراب لبعضياتهم sont très proches l'un à l'autre بحال l'objectif d'image مع d'écrémage مع l'objectif de gamme. وكاين l'objectif volume de vente مع l'objectif de part de marché ou la même ديال l'objectif d'alignement sur la concurrence. Donc نحاولوا نديروا واحد la différenciation entre هاد les objectifs. كاين d'autres facteurs et contraintes اللي كيجيو lors de la fixation ديال le prix. Par exemple, les régimes de réglementation des prix, بحال ما كنهضروا على tout ce qui est étatique. Généralement, ملي كنهضروا على هادشي كنهضروا على tout ce qui est étatique. بقاش ما كنبغيوش نهضروا على اللي كيطيحوا السوق بالعاني. كاين اللي كيهبط لو بري جوست باش يدير ان بروبليم او نيفو ديال لو مارشي. وهنا ليطا كتكون كتدخل باش ما يكونوش هاد لي براتيك اونتي كونكورونسيال. وكاين دي ميزور qui sont faits juste pour lutter contre ça. هنا غادي ندوزو الميثود ديال ديترميناسيون ديال هاد لي بري. premièrement كنهضروا على الميثود ديال لو بري دو رevient كما هضرنا عليه avant. Normalement c'est le coût de revient plus une marge brute ou là une marge bénéficiaire, la marge ديال البينيفيسي ديالنا. كنحسبوا بشحال تقام علينا لو برودوي وكنديروا كيف شحال غنربحوا فيه. اوتوماتيكمون كاين واحد لا فورمول اولا كنكون نحسبوا البري داشا لو بري دو فونت كنشوفوا لا مارج شحال وكنديروا لا مارج بروت سور لو بري دو فونت. هكا كنعرفوا لو طو ديال لا مارك او كنكونوا هضرنا على الميثود ا بارتير ديال لي كو. كاين لوطر سور لو كالكول ديال لو بوين مور. لو بوين مور هو لو بوين d'équilibre. Et puis, la fixation par l'aval ou le coût cible. On fixe ici un prix acceptable pour le marché, puis on détermine le coût de fabrication afin de ne pas dépasser le prix cible majoré de la marge. Autrement, le produit, إذا كان غيطيح علينا غلا من داكشي باش غادي نصايبوه راه ما رابحينش فيه. دونك ما خصناش نلعبوا على هذه القضيه. Même le produit اللي كان غيتخام علينا كسا بشحال غنبيعوه sur le marché, donc on n'est pas censé le produire déjà.
هنا غادي نعطي واحد ليكزامبل تري براتيك ديال l'Algérie. L'Algérie في les années 1970 il a commencé à produire des moissonneuses batteuses اللي كانت كتصايبهم l'allemand bien sûr bien avant منهم, ولكن منين سالاو لا برودكسيون ديال هاد لي موissonneuses batteuses لقاو بان le coût de revient ديالهم c'est 3 fois que le coût de revient ديال les Allemands. دونك اذا كان هو تيتقام عليهم لو برودوي 3 د المرات كثر من لي زالمون, شحال غيديروا في هاد لا مارج؟ دونك سي با بوسيبل ا كوميرسياليزي هاد لو برودوي tant que il y a de la concurrence qui produit moins cher d'une façon flagrante notre produit. Voilà, c'est ça l'exemple très pratique et très parlant. وهنا غنهضروا على لي استراتيجي دو بري اللي هضرنا عليهم ديجا افون, يعني بلا ما نسميوهم. كاين اللي كيختار اون استراتيجي ديال لو بري افيك لا كاليتي. دونك اما كتكون عندنا ان بري élevé avec une haute qualité, هنا كنهضروا على استراتيجي دو لوكس. اما الا كان عندنا بري موين et la qualité élevée, كنهضروا على لو stratégie ديال rapport qualité prix supérieur, rapport prix qualité. وإلا كان عندنا البري با والكاليتي élevée, كنهضروا على لي stratégie de cadeau, هذه كتسمى stratégie du cadeau. غندوزو l'autre choix, تكون عندنا la qualité moyenne. إلا كانت عندنا la qualité moyenne والبري élevé, كنهضروا على stratégie ديال supprime. إلا كنا كنهضروا على ان بري موين اون كاليتي موين, كنهضروا على استراتيجي ديال ميليو دو غام. إلا كان عندنا البري هابط ولا كاليتي موين توجور, كنهضروا على استراتيجي ديال ان بون رابور كاليتي بري. غادي ندوزو لا ديرنيير ايتاب. إلا كانت عندنا اون كاليتي تري با افيك ان بري سوبيريور, دونك هنا عندنا اون استراتيجي ديال ليكسبلواتاسيون, بحال كنقولوا استغلال. هذه سورتو ملي كيكون عندنا المونوبول. اذا كان ان بري موين اي اون كاليتي تري باس توجور, كنهضروا على استراتيجي د لا فوس ايكونومي. اما اذا كان عندنا لو بري با اي لا كاليتي باس, كنهضروا على استراتيجي ديكونومي. هادو تكون جينيرالمون لي برودوي ستاندار اللي ما كيحتاجوش لا كاليتي لا والو جينيرالمون. Voilà, هكا نكونو هضرنا على لي بوين تري امبورطون au niveau ديال la politique prix, et on passe à la politique de place ou de place اللي كتسمى en français politique de distribution. Quel exemple Lamia, s'il vous plaît? واش l'exemple ديال l'Algérie et Deutschland, l'allemand, c'est ça? Oui, l'Algérie 1970 بغات تدخل للمارشي ديال لا برودكسيون لورد, كتسمى لا برودكسيون لورد ياك. مشات كتصايب لي مواسونوز باتوز, عرفتي ديال الحرث وداكشي الكبار, دوك المواطن الكبار ديال الحرث, مشات باغا تصايبهم ياك. ملي مشات كتصايبهم مثلا في المانيا كيتقام عليهم $1000 باغ اكزومبل, ما ديوش على لي بري اللي كنقول. في الالمان مثلا كتقام عليهم بين الضو والخلاصه الخدامه وداكشي اللي كنحسبوا, لقينا بان كيتقام علينا مواسونوز باتوز وحده $1000. منين جات لالجيري كتصايبها, لقاتو كيتقام عليها $3000. واش وحده كتصايبها $1000 والاخرى كتصايبها $3000. دونك داك اللي مصايبو ب1000 الا باعو غير ب1200 ربح 200. باغ كونطخ هذاك اللي مصايبو ب 3000 او موان باش يليكيدي خصو يبيع ب 3000. هذا هو لو كان اللي طاحت فيه الجيري منين بغات دير هاد القضيه. فهمتينا لمياء؟ دونك توجور خصنا نشوفو لو كو ديال لو برودوي ديالنا افون دو فيكسي لو بري. Alors voilà, هكذا إلا كان كلشي واضح au niveau ديال la politique de prix, غادي ندوزو la politique de distribution.
غترجعوا جوست للفوق ديال هاد لاباج اللي فاتحين، غادي تلقاو بوليتيك ديستريبيسيون، بوليتيك دو بليس ديستريبيسيون، غتكليكيو عليها غيخرج لكم لو كور. فوالا لا بوليتيك ديال الديستريبيسيون هي من اهم لي بوليتيك اللي كيتستعملوا حتى هما. بيان سور هاد لي 4 بي سون بريسك ايدونتيك وواحد تيكمل الاخر، ما يمكنش نهضروا على اون بوليتيك سون بارلي دو لوتر. يعني داك لو برودوي باش يتكوميرسياليزا احنا حددنا ليه لو بري، احنا صايبنا لو برودوي عطيناه ان بري، مي كيفاش غادي ليه لا ديستريبيسيون ديالو، كيفاش غنفافقوه، كيفاش غنوصلوه للناس. سي بور سولا كنهضروا على لا فونكسيون ديستريبيسيون او لي فونكسيون اللي منهم لي فونكسيون سباسيال، مي كنهضروا على tout ce qui est transport, la manutention. La manutention, c'est un terme logistique. Les fonctions d'assortiment, c'est les fractionnements des lots, le triage, le calibrage. Les techniques d'assortiment كنلقاوها بزاف au niveau ديال les grands supermarchés. يعني فين غنحطوا هاد لو برودوي بالضبط. ملي كتدخلوا لواحد السوبر مارشي باغ اكزومبل كتلقاو واحد لو برودوي محطوط لتحت ياك، كتلقاو واحد محطوط للوسط وتلقاو واحد الفوق. Alors c'est pas par hasard et c'est pas le même prix à payer par l'entreprise qui veut commercialiser son produit. هادي باش تاخدوها بعين الاعتبار. واش فهمتوا هاد المسألة اللي قلت دابا؟ L'assortiment ديال لو برودوي c'est pas quelque chose de très simple. فين يتحط البلاص ديالو، فين تحط وسط ان سوبر مارشي، c'est pas le même prix. حقاش بيان سور إذا شي entreprise بغات تحط le produit ديالها في مارجان par exemple, il paye. C'est pas gratuit, c'est pas un service gratuit. Donc هكذا باش تحطوا الفوق عندها ثمن، باش تحطوا الوسط عندها ثمن، وباش تحطوا لتحت عندها ثمن. Tout cela dépend de la nature du produit lui-même. ولا d'autres facteurs. Bon, juste حقاش هضرنا على هذا لو بوين نحاولوا نقولوا لكم شنو هي. Quelle est la fonction temporelle? C'est permettre un ajustement des rythmes de production et de consommation, financement des marchandises. هادي بحال كنهضروا على دي تروك ديال لا جي بي، ديال لا جيستيون دو برودكسيون، كيفاش يكون عندنا لاجستمون بين لو ريتم ديال لو برودكسيون وديال لا كونسوماسيون et ديال le financement ديال هاد les marchandises. Quelles les fonctions commerciales? Tout ce qui est communication et information, organisation de la vente, les services rendus, les services après-vente et tout. Quelle est la fonction achat? C'est la fonction première ديال هاد le distributeur. Et enfin, la fonction ou les fonctions de logistique sont très multiples ou داخلين في العظام، حقاش la distribution c'est normalement de la logistique. La distribution, c'est normalement de la pure logistique. هنا غنهضروا على les principaux systèmes de distribution physique. إما تيكون عندنا une seule usine ou un seul marché، يعني كتكون عندنا l'unité de production située au centre ديال le marché. Il vaut parfois mieux se situer plus loin. هنا كنهضروا على l'accroissement des frais de transport sera compensé par une diminution des frais d'immobilisation et de la main-d'œuvre. هنا بحال كنقولوا على الاختيار فين غتكون عندنا هاد لوزين ديالنا، فين نحطوه، واش نحطوه قريب من البلاصه فين غنبيعو اولا نبعدو ونزيدو علينا دي كو اولا دي frais de transport ديال هاد لا marchandise. C'est une décision qui n'est pas simple du tout, mais خصنا نديرو ان calcul financier باش كومباريو شنو نختارو، واش هكا ولا هكا. Ok, l'autre, une seule usine et de multiples marchés. Donc, c'est quoi? Non, usine واحد وعندنا بزاف ديال لي مارشي اللي كنخدموا عليهم. هنا غنهضروا على لي كاركتيرستيك ديال لا ديستريبيسيون. هنا غادي نقولوا بان كاين 3 تيب دو كوميرس. فوالا، كاين اول حاجه 3 تيب دو كوميرس. كاين لو كوميرس انتيغري او لا كونسونطري، كاين لو كوميرس انديبوندون، وكاين لو كوميرس اسوسيي ياك. وهنا كنهضروا على واحد لا نوسيون ديال لي زانترميديير، حقاش افون كان عندنا جوج ديال لي بارتي برونونت، كان عندنا ان برودكتور et un consommateur. Mais maintenant on parle de 3 parties prenantes: un producteur, un distributeur
et un consommateur. Donc, c'est la liaison entre les deux parties. Il y a la distribution. Donc, هو عندنا le produit, صايبناه. هو عندنا le consommateur ou le marché cible. Donc, on a besoin d'un intermédiaire qui va faciliter le transfert de le produit من l'amont, يعني la production vers l'aval, il y a la consommation ou le consommateur. Il y a la notion des intermédiaires. Au niveau du premier commerce, ou le commerce intégré, c'est la prise en charge de toutes les fonctions, gros, détails, intervenant entre producteurs et consommateurs. Là, les grands magasins, les magasins populaires, les maisons à succursales multiples, les discounters et les grandes surfaces, les magasins d'usine, les hard discounters et le secteur intégré ou là, les non capitalistes. هنا كنهضروا généralement ديال على داكشي اللي كيتباع اون غرو وشنو هما لي زوفر اللي كيعطيو هادشي غتلقاو او نيفو ديال لو سيبور. جو في با ديتايي سا ميم اهم حاجه خصكم تعرفوها لا نوسيون ديال لي انترميديير و لي تيب اكزيستون ديال لو كوميرس. غادي ندوزو لو كوميرس انديبوندون. هنا كنهضروا على دو تيب، سوا ان غروسيست سوا ان ديتايون انديبوندون. اما كنهضروا على لي غروسيست او لا لي ديتايون. هذا هو le commerce indépendant. Pour tout ce qui est commerce associé, on a des groupements, soit des groupements de grossistes, ou là des groupements de détaillants, ou là même le franchise, ou là le franchising. Le franchising, on a les franchisseurs et les franchisés. On a les franchises, par McDo par exemple, on a Zara, on a une franchise au Maroc. المهم عافاكم اللي ما فهمتوش شي كلمه ولا شي مو تكنيك كنستعملوه اولون ديال الشرح سيل فو بلي تقولوها ليا هكذا باش تفهموا شنو كنبغيو نوصل لكم ايدي. بقاش اللي ما كنتوش فاهمين دي نوسيون اللي هما بيورمون ايكونوميك ولا دو ماركتينغ ما غاديش يوصل لكم لانفورماسيون كوم ils doivent être reçus. Alors, continuons ça. غادي ندوزو لي كانو. قبيله قلنا كانال دو ديستريبيسيون قلت لكم غادي نشرحوها ملي غادي نوصلوا لا بارتي ديال ديستريبيسيون و فوالا حنا وصلنا ليها. Au niveau des canaux, on a trois types. Généralement trois types. Il y a des circuits ultra courts ou circuits directs. شنو هما circuits ultra courts ou le circuit direct؟ هو ملي كيكون عندنا directement من le producteur كتمشي le client. ما تيكونوش بزاف ديال les intermédiaires. بحال كنقولوا un seul intermédiaire ou là même il n'y en a pas. Le producteur même عنده les moyens de distribution. C'est lui-même qui fait la distribution. Bien sûr, il y a des avantages ou des inconvénients. نخليهم لكم تقراوهم في le support de cours. Pour la deuxième des choses sont les circuits courts. نقبل كان عندنا ultra court، دابا عندنا des circuits courts اللي تيكون فيها un seul intermédiaire entre le consommateur et le producteur. Et enfin, غادي نوصلوا les circuits longs. هنا كاين plusieurs intermédiaires. يعني من كيبرودوي le producteur باش يوصل le consommateur au moins il passe par deux intermédiaires. هنا غادي نهضروا par exemple على le cas ديال مثلا l'entreprise داري اللي كتصايب مثلا اش كتصايب داري كتصايب الكسكسو. عافاكم واش كتسمعوني بعدا؟ كاين الصوت ياك؟ كاين الصوت s'il vous plaît. وي غنهضروا على لونتربريز داري اللي كتصايب كسكسو. كتكون لا برودكسيون ديالو في الشركه ديال داري كتجي كتحطو عند مرجان. سي ان غروسيست كيتسمى، سي ان سوبر مارشي ولكن كيدير لا فونكسيون ديال ان غروسيست، كيشري اون غروند كونتيتي وكيعاود يبيعها. مرجان يقدروا يشريو من عنده مولي الحوانت حقاش يكون عنده لو بري جينيرالمون قل من كيكون عنده ان بري هابط الا خداو اون غرو. دونك داك مول الحانوت ما شاريش باش يستعملو، شاري باش يعاود يبيعو. مول الحانوت سي ان ديتايون، مول الحانوت اللي عندكم في الداب سي ان ديتايون كيشري اون غرو وكيبيع اون ديتاي.
دونك انت ملي غتمشي من عند مول الحانوت راه لو بري داك كسكسو داز على دوز انترميديير افون ما يوصل ليك. دونك ملي خرج من لونتربريز داري داز عند ان غروسيس اللي هو ماجان، داز عند مول الحانوت اللي هو ان ديتايون، عاد وصل للكونسوماتور. هنا كنهضروا على دي سيركوي لون، ويا دي فوا اللي ممكن يدوز من عند بليزيور غروسيست اي بليزيور ديتايون. دونك يولي بوكو دانترميديير بين لو برودكتور اي لو كونسوماتور. وهذه جينيرالمون لا ليميت الكبيره ديالها هو لو بري اللي كيوصل عند لو كليون فينال. دونك بيان سور اللي داز دخلت عليه شي حاجه كيزيد عليك الفلوس اوتوماتيكمون. داك اللي شباه باش يبيع ما شباهش باش يخسر، بيان سور شباه باش يربح. دونك بشحال ما شباه بشحال ما غيزيد عليك. لو كابارلون في هذه القضيه نعطيكم لو كابارلون، واخا غادي ندير لكم شي حاجه ما عندهاش علاقه بالقرايه، ما عندها علاقه ب تو سكي اور لوا. نعطي اكزومبل بلا دروغ باش يكون باينه. لا دروغ كيخرجها الفلاح، مثلا نهضروا على الشاون، لا ريجون د الشاون. لا ريجون ديال الشاون فيها واحد لو كا تري سبيسيال، انا فيها 3 نيفو. كاين الجبل الفوقاني، داك الجبل الفوقاني تيبيعها بثمن. اذا بغيتي تشريها انت غير من الجبل اللي تحت منه كتلقاها زايده عليك. الا شريتيها غير من التحت قبل ما تطلع للجبل كتلقاها زايده بثمن اخر. هذيك السلعه ملي كياخذوا هذوك المافيا ديال التهريبه ولا اللي كيتاجروا في المخدرات كياخذوها اون غرو بثمن واحد اخر، كياخذوها من التحت. هادوك اللي عطاو هادوك لي ديتايون اللي تيبيعوا بالديتاي كيبيعها لك بثمن واحد اخر، وانت الا خديتيها وبغيتي تبيعها لصاحبك تبيعها ليه بثمن واحد اخر. دونك ملي كتوصل من 4 دراهم للغرام كتولي 60 درهم للغرام. هذا هو لو كا بارلون بزاف في لو نيفو ديال لي انترميديير. وبيان سور هاد لو شوا ديال هاد لو سيركوي ديال ديستريبيسيون il dépend ديال دو فاكتور، soit des facteurs internes ou la externes. Au niveau interne إما كنهضروا على لي كارactéristiques ديال l'entreprise، يعني كنهضروا généralement ديال la capacité ديالها de production, la force de vente, la stratégie marketing, la taille de l'entreprise et ses moyens financiers. واش هاد الشركه قادره دير هاد لا ديستريبيسيون ديريكت باش تحمي ليماج دو مارك ديالها، باش تنقص عليها دوطخ كو ديال ديستريبيسيون، بوكو دوطخ شوز. واش تقدر ديرها ولا لا؟ كاين لو برودوي، يعني لا ناتور دو برودوي اللي كيحتاج دي كونديسيون دو ستوكاج اي دوطخ، ما يمكنش نديرو ليه لا ديستريبيسيون بحال دوطخ بحال الحجر. احنا ماشي كنديستريبيو الحجر، الا عندنا ان برودوي كي سونسيبل ما نقدروش نديرو ليه لا ميم ديستريبيسيون ديال لي روك باغ اكزومبل الحجر. اولا لو كود دو سيركوي، بيان سور بشحال كيتقام لينا هاد لو سيركوي حتى هي كتحدد لينا شمن سيركوي نختارو. بيان سور في الاخر كيهمنا لو روندمون. كاينه اون فورمول ديال لو روندمون هو لو شيفر دافير اسكونتي موان لو كو ديال ديستريبيسيون سوبورتي سور لو كو دو ديستريبيسيون سوبورتي. هكا باش نعرفوا لو روندمون ديال شاك سيركوي اللي اختارينا. كاين لي فاكتور اكسترن كيدخلوا فيها لا كونكورونس، لي ديستريبيوتور كي اكزيست سور لو مارشي، لا كليونتيل اي لا ريغلومونطاسيون ديال داك لو سيكتور اللي كنديرو فيه هاد لا ديستريبيسيون. هنا غادي نوصلوا ل دو بوين. كاين لا ميز اون بلاص ديال هاد لو سيستيم شوازي، كيفاش غادي نحطوا هاد لو سيستيم. الا اختارينا نديرو مثلا ان سيركوي لون شنو خصنا باش نديروه، الا اختارينا نديرو ان سيركوي كور شنو خصنا باش نديروه. دونك سي لا ميز اون بلاص ديال هاد لو سيستيم. اي اونفان ديما كتكون عندنا اي حاجه اون فاز دو كونترول باش كنشوفوا واش هادشي كيتم كما بغينا اولا كاين ان بروبليم او نيفو ديال لو سيركوي، هكا باش كنحميو ليماج دو مارك ديالنا. وغادي ندوزو لحاجه مهمه حتى هي، هما لي استراتيجي ديال ديستريبيسيون. هادو كتحتاجوها او نيفو ديال الماركتينغ بزاف، اي ميم او نيفو د لا لوجيستيك تعرفوهم. كاين لا ديستريبيسيون انتونسيف اوفرت او دو ماس. هنا ملي كنهضروا على لي برودوي ستانداردisés، c'est passe par un très grand nombre de points de vente afin que le consommateur puisse s'approvisionner facilement. ملي كنهضروا على بغيتي تشري سي با كوا تشري داكشي اللي تاع الدار اللي كتحتاج، مثلا الحليب، فروماج اي تو،
خصهم تلقاهم بارتو ماشي ضروري تمشي لان ماغازان سبيسيفيك باش تاخدو. كاين celui de la distribution sélective. هنا le fabricant il choisit un nombre restreint de distributeurs en raison de leur image, de leurs compétences. هنا كنقولوا بان هاد لا ديستريبيسيون اللي كدار خصها تكون سيليكتيف باش نغارديو ليماج دو مارك ديالنا. كاين لا ديستريبيسيون اكسكلوزيف. هنا كيكون عندنا بريسك لو مونوبول ديال لا ديستريبيسيون، بحال كنهضروا مثلا بين سبور كتعطي شي فوندور في واحد المدينه لا ديستريبيسيون اكسكلوزيف ديال لي كارت دابونمون، اولا سي با دوطخ كا. نحاول نقلب على شي كا واحد اخر، ما جاني في بالي حتى واحد اخر دابا. جو ميكسكوز. باغ اكزومبل زارا عندها اون فرانشيز هنا، مي او كا اولا ما كانش عندها لا هو جاني لو كا سي اوتو هول باغ اكزومبل، اونتربريز ديال لي فواتور اللي كتكون عندها ليكسكلوزيفيتي دو فوندر دي مارك دوطوموبيل في لي بوين دو فونت ديالها. مثلا داسيا كتاكوردي غير ليها تبيع مثلا لي زوطوموبيل داسيا كتلقاهم غير في اوتو هول باغ اكزومبل. جوست ان اكزومبل، هذه كتسمى لا ديستريبيسيون اكسكلوزيف. كاين لو فرانشيساج، يعني دي فرانشيز اللي كيتفتحوا باغ لا سوسيتي مير. هنا لو كا لي تري سامبل هو ماكدو. ماكدو سي اون فرانشيز، كاين لا فرانشيز ديال زارا اي دوطخ اش ام. يعني لا سوسيتي مير كتفتح اون فرانشيز في اون اوتر فيل. لا فرانشيز كتكون ماشي هي اللي كتفتحها جينيرالمون، مي تيكون كيلكان اللي عنده مثلا ان فون دو كوميرس وكيبغي يولي اون فرانشيز ديال واحد لا سوسيتي، كيدفع عليها واحد لا دوموند وكيتبع واحد لو كايي دو شارج، كيحترم فيه كاع داكشي اللي خصهم، ديك لي ريغلومونطاسيون اللي كاينين تما، ولا لونتربريز كتاكوردي ليه انه يفتح اون فرانشيز ديال داك لو برودوي اولا لو سيرفيس. اي كاينه ميم لا ديستريبيسيون ديريكت، يعني كاين دي ماغازان دوزين. هنا بحال كنهضروا على ديكاتلون باغ اكزومبل، كيكون عندها ان ماغازان ديال لوزين، اولا كاين دي برودوي اندستريال اولا ميم لي سيرفيس. فوالا جو بونس بان هادو اهم حاجه ممكن تعرفوها على لا بوليتيك ديستريبيسيون. غادي نزيدو اون ديرنيير شوز هي اون ديفينيسيون اولا جو بونس غنديرو دو ديفينيسيون اللي غنزيدوهم. Premièrement, le merchandising. La définition. Le merchandising est l'ensemble des techniques visant à optimiser la rentabilité d'un point de vente et des produits qu'il contient. Il est applicable du marketing au point de vente. Le merchandising consiste à définir l'assortiment qui sera proposé au client, localiser les rayons dans le point de vente, implanter les produits dans le linéaire, mettre en place les procédures de contrôle de gestion au linéaire. Le merchandising داخل من les techniques de vente, les nouveautés des techniques de vente. Par exemple, le cas اللي كتلقاوه بزاف هو انوي. انوي بعض المرات كتكون في كازا مثلا، الا هضرنا على كازا في المعارف بريسك قريبه شويه لستاد دونور، كتلقاو لاجونس ديال انوي باش توصل ليها في داك البولفار كتلقى كاين دي با ديال الرجلين في داك اللون ديال انوي ياك في الموف، كتلقاهم متخاصيين من واحد لو بولفار حتى لاجونس. يعني الا بغيتي تلقى لاجونس كتبقى تابع غير دوك لي طاش حتى كتلقى لو بوين دو فونت. اولا ميم بعد ما ملي كتدخل ان سوبر مارشي كتلقى دي برودوي اللي تخاصي راسمينهم لك في الارض باش بلا ما كتحس كتلقى راسك تابعهم جوست من ناحيه الفضول باش تشوف داك لو برودوي. هادو من لي تكنيك ديال المارشاندايزين. كنتمنى حتى هما تعقلوا على هاد الديفينيسيون. غادي ندوزو لا دوزيام définition, c'est les points de vente. Ou là, la promotion des ventes dans les points de vente. La promotion est une action
qui, au contraire de la publicité, pousse le consommateur vers le produit et les penser de façon précise et évaluée. Ça, recrudescence est due principalement à l'inflation des prix des médias traditionnels, l'objectif de rentabilité immédiate, l'évolution psychologique et sociologique des consommateurs, la transformation des marchés, et la point de vente consiste à stimuler les ventes aux détaillants, aux consommateurs. C'est une action ponctuelle et discontinue qui vise une cible déterminée et réduite. Donc, le point de vente, c'est un choix très décisif pour l'entreprise et c'est une fonction irréversible. Donc, ملي كنديرو un magasin كنحطوه في واحد البلاصه باش نديرو فيه نردوه une point de vente, c'est pas quelque chose de court terme, donc كنديروه pour le long terme. Et c'est pour cela il nous faut beaucoup de calculs, soit en termes financiers ou la marketing, pour choisir le point de vente واش غيكون ديالنا او غنحطوه في un magasin كما هضرنا عليه قبل واش غنديرو une franchise etc. Donc c'est très essentiel le choix de la point de vente. Et même les publicités sur les lieux de vente qui m'ont les promotions de vente. Voilà هكا غادي نكونوا سالينا même la politique distribution. Bien sûr كنعاود نذكر باننا ما كنهضروش على tout ce qui est distribution كما قلت لكم راه juste la distribution فيها بزاف ديال لي تروك اللي كل وحده فيهم ممكن دير فيهم تيز ديال الدكتوراه، ممكن دير تيز ديال الدكتوراه على لاسورتيمون بوحدو، ممكن دير تيز تاع الدكتوراه على لا بوبليسيتي في لي ليو دو فونت، ممكن دير تيز في الدكتوراه على لي كانaux دو ديستريبيسيون، على لي انترميديير، على beaucoup de choses. Donc on va pas détailler le tout, mais كناخذوا les points essentiels qui sont évoqués lors des TAFSEM. هكا ندوزو لا ديرنيير بوليتيك، وهكذا غنكونو بريسك سالينا لو كور ديالنا هاد المره au niveau ديال لا بوليتيك دو كومونيكاسيون. دونك هو عندنا ان برودوي، ياك عندنا ان برودوي صايبناه، خسرينا ليه لو بري ديالو، حطيناه ان lieu de vente ou درنا لا ديستريبيسيون ديالو من لو برودكتور vers le lieu de vente، خسرينا le circuit de distribution et tout. Maintenant, on doit faire la publicité, la communication de le produit. Donc, la publicité est une communication payante, impersonnelle et unilatérale qui s'effectue par l'intermédiaire de médias ou supports émanant d'une organisation commerciale ou non en faveur d'un produit, d'une marque ou d'une firme identifiée dans le message. C'est une communication payante qui pose la question qui, يعني شكون هو l'émetteur ديال هاد l'information ou le produit, quoi, c'est quoi le message à passer, à qui, c'est qui le récepteur, شكون هما هاد la client, شكون هي la cible, et par quel canal, voilà, ou le support ديال le codage ديال هاد l'information, يعني واش في télévision, في l'internet et autre chose. Et avec quelles conséquences? شنو هما l'effet اللي كنساينو من هاد la communication. Donc هذه la définition ديال la publicité. Et toujours كما كنهضروا على la communication, toute communication suppose en effet un échange de signaux entre un émetteur et un récepteur, avec la mise en œuvre d'un processus de codage et de décodage destiné à permettre l'échange. كما هضرنا على لا كومونيكاسيون، هادشي غنديروه ان شاء الله في ان كور دو كومونيكاسيون. سيكون عندنا ان ريسيبتور ان ايميتور ديال لو ميساج اللي كيختار باش غيكودي هاد لو ميساج، سوا تو سكي لونغ تو سكي بارافيربال اي تو، وشنو هي لا كانال ديال لو ديستريبيسيون، واش اكريت ولا بلا فوا بالصوت ولا بليماج ولا اوتر شوز. وممكن هاد لو ميساج يكون انترومبو بان بروي دو كومونيكاسيون، ملي كيوصل عند لو ريسيبتور كي ديكودي لو ميساج واش يكون الفهم، و اون فوا تيفهم تيدير لو فيدباك او لا ريترو اكسيون،
يرجعها vers l'émetteur. هذه ان شاء الله غنشرحوها بزاف au niveau ديال le cours ديال la communication qui va être planifié par la suite. هنا غنهضروا على quelques définitions ديال la communication. La communication mixte. Il s'agit des moyens de politique de communication dont on peut disposer. Les moyens above the line, c'est la communication de mass média publicitaire qui est unilatérale et impersonnelle, mais elle est moins efficace, mais moins coûteuse. Elle est moins efficace, bien sûr, mais elle est moins coûteuse. Et les moyens below the line, الأخرى تحت السطر أو أقل من le niveau normal والأخرى فوق من le niveau. كنهضروا على la promotion, les relations publiques, mais aussi les relations presse, les salons, les expositions, les forums, le sponsoring et le mécénat, le public postage, les notices, les catalogues, les flyers et autres choses qui entrent dans ce type de communication mixte. وشاكون من هادو اللي هضرنا عليهم راه كاينه ان طابلو في لو سيبور بيان ديتايي quelle que soit la publicité شنو هما لي تيب ديالها فين كيدوزو لي بروموسيون دو فونت لي ريلاسيون بوبليك لا فونت اي لو ماركتينغ ديريكت. كاين لا بوبليسيتي selon le cycle de vie ديال لو برودوي. Bien sûr, ملي كنلونسيو ان برودوي لا بوبليسيتي اللي كنديرو ليه سي با لا ميم ديال ان برودوي اللي عنده ان سيكل باغ اكزومبل. Donc il y a une publicité de lancement اللي كتوجد لو مارشي بانها غيجي. كاين لا بوبليسيتي دو كونكيت ديال لو مارشي، يعني كندوز بحال لو برودوي ما باغيش يدوز من لا باج ديال ديبي l'initiation مي باغي ديكولي ديريكتومون une phase de croissance. كاين لا بوبليسيتي d'entretien et de fidélisation، يعني ان برودوي تيكون ديجا كاين وباغي lutter contre l'infidélité, la marque ou la propension à l'oubli quand le produit approche de la maturité. Et qu'est la publicité de retardement, il s'agit de relancer le produit quand il commence à décliner. Bien sûr qu'il y a d'autres types de publicité, les mêmes membres quoi je fais le support. Par exemple, c'est la publicité le rafraîchissement de la mémoire. Ou la publicité de rappel qui me par exemple des firmes qui sont la maturité depuis X temps, par exemple la Coca-Cola la maturité, mais il fait toujours de publicité. Le type de la publicité qui est une publicité de rappel pour garder le nom de Coca-Cola dans l'esprit du consommateur. Le troisième type de la publicité, ou le troisième type, c'est la publicité grand public et la publicité industrielle ou professionnelle. Il existe des différences fondamentales. La publicité industrielle s'adresse aux acheteurs, ou là, les prescripteurs, je m'excuse. Les acheteurs professionnels utilisent plus facilement des arguments techniques et fait appel à des médias particuliers, le public postage, les foires, les expositions, la presse professionnelle, les catalogues, les brochures techniques. Par exemple, une société qui كتصايب les produits pharmaceutiques. مثلا entreprise كتصايب les produits pharmaceutiques ما يمكنش دير لا بوبليسيتي ديالها في التلفازه في الجورنال تقول لكم صايبنا ان نوفو دواء جديد، لا، ولكن كديرها فيا دي فوار دي فوروم. علاش؟ دي صالون ديال ليشونج. علاش؟ حقاش لو جارغون اللي كيتستعمل تما سي ان جارغون تكنيك كيفهموه الناس اللي انتريسي بار لو سيكتور، ماشي اي واحد غيكون انتريسي بلو لونسمون ديال ان نوفو برودوي فارماسيوتيك. وعليكم السلام اخي يوسف. كاين هنا بزاف ديال لي زانفورماسيون لي زايدين. غادي نهضروا اوتوماتيكمون على لي زاكس دو كومونيكاسيون. غنمشيو لاكس دو كومونيكاسيون سي لو شابيتر اف. غادي نهضروا على لا ديفينيسيون ديال لي زوبجيكتيف. دونك لا communication peut avoir plusieurs objectifs.
soit faire connaître la notoriété, faire connaître l'entreprise, accroître la notoriété d'une marque, faire aimer ou là, avoir une image de marque pour créer un positionnement, faire acheter et racheter. Voilà, c'est l'action. Améliorer la fréquence d'achat et augmenter le taux de le rachat d'un produit. Et nous avons le terme اللي كنت في le cours d'avant هضرت عليه وقلت غادي نشرحوا la différence entre notoriété et image de marque. S'il vous plaît, chers, ما كاينش في le support. عافاكم تبعوا معايا فهاد لو بوين سي تري اسونسيال وكتحط بزاف وكيسولوا ليها بزاف الناس. C'est la différence entre la notoriété et l'image de marque. قيدوا هاد الشيء. La notoriété, c'est le nombre de personnes qui ont connaissance de la marque. يعني العدد تاع الناس اللي كيعرفوا la marque. C'est la notoriété. L'image de marque, c'est le nombre de personnes qui sont attachées à la marque ou là qui disent que cette marque est bonne. يعني هو عدد الناس اللي كتعجبهم لا مارك. فرق كبير بين عدد الناس اللي كيعرفوا لا مارك وبين عدد الناس اللي كتعجبهم لا مارك. هنا غنعطي اكزومبل في التليفون بورطابل. كلشي كيعرف الكاتيل. شكون ما تيعرفش الكاتيل؟ واش كاين هنا كالكان اللي ما كيعرفش الكاتيل؟ اولا شكون اللي تيعرف الكاتيل يقول لي انا؟ وكتبوا كلشي كيعرف الكاتيل. فوالا. ولكن واش كتعجبكم كومين مارك؟ وي او نو؟ واش كتعجبكم تكون عندك تليفون الكاتيل؟ فوالا. نو. هذا هو الفرق بين لا نوتوريتي et l'image de marque. كاين دي مارك دو تليفون اللي سون موان كونو كو الكاتيل، مي الا لقيتي لو شوا بين تشري الكاتيل، نعطيك ما نقلب على ان اكزومبل، الكاتيل ال جي تليفونات. الا كان عندك لو شوا بين الكاتيل اي ال جي، ممكن تشري ال جي وما تشريش الكاتيل. واخا ال جي ما يعرفوهاش الناس بحال الكاتيل. ال جي كاش كنعرفوها كنعرفوها باغ اكزومبل في لي زيكتروميناجي، كنهضروها تلفازه، كنهضروها ماكينه الصابون. Peux-tu répéter les notions ديالهم s'il vous plaît? Ok Manel, c'est la dernière partie du marketing à Archibesma. Voilà le support, mais on a presque terminé. Bon, la notoriété, c'est le nombre de personnes qui savent c'est quoi cette marque, qui a le nom de la marque. L'image de marque, c'est le nombre de personnes qui كتعجبهم la marque. هذه هي la différence entre l'image et la notoriété. هذه définition اللي كنعطي juste l'explication. المهم قلبوا جوج طابي notoriété في جوجل لا تعطيك la définition. طابي عاوتاني image de marque جوجل تعطيك la définition exacte. مي كنحاول نعطيكم واحد لا ديفينيسيون اللي ممكن تعاودوا تغفورميليوها باي طريقه بغيتو. كنتمنى هذا الفرق يكون وصلكم، حقاش لا شنو نقول لك، تقريبا 90% تاع الناس اللي كنعرفهم في لو كور ديال لو ماركتينغ ما تيفرقوش بين لا نوتوريتي و ليماج دو مارك. تعرفوا تيقول لك كتهضر على ليماج دو مارك كيسحابهم هي لا نوتوريتي، مي سي با لو كا. Il y a une très grande différence ou une différence flagrante entre les deux termes. Voilà, qui me gagne les objectifs de communication. Après les trois objectifs qu'on a cités, qu'est l'objectif de la choix de la cible ou le choix des cibles. Et mais qu'est-ce qu'on a dit? La communication à l'intérieur, donc la cible, la communication, c'est l'intérieur de l'entreprise. Tout ce qui est la force de vente, les collaborateurs, les actionnaires. Ah ouais, mais qu'est-ce qu'on a dit? La cible, c'est l'extérieur de l'entreprise. Il y a une cible commerciale généralement. اما كوميرسيال او نون كوميرسيال ميم. كنت باغي نعطي واحد لا ديفينيسيون عاوتاني بين سي كوا لا فورس دو فونت. واش كاين شي واحد يقدر يعطيني ليكسبليكاسيون؟ يس سي كوا لا فورس دو فونت؟ عافاكم شكون عارف
شنو هي la force de vente. قاش هي كيكون واحد بزاف ناس كيكونفونديوها مع دوطخ شوز. بس ما ممكن تكتبي لنا ليكسبليكاسيون اولا تاخدي المايك تقولي لنا شنو هي لا فورس دو فونت. لا ممكن يا يوسف ممكن تطلع قول لنا لا ديفينيسيون بور توا selon toi c'est quoi la force de vente. ممكن non pourquoi pas ما عرفهاش. دابا انت على حساب شنو قلتيها ترجمتيها للعربيه قوه البيع. هادشي اللي بغيتي تقول قلتي قوه البيع. قوه البيع يعني بحال كتقول لو نومبر ديال داكشي اللي كيتباع شحال كنبيعو يعني بحال كتقول لا فريكونس دو فونت ياك. هادشي اللي بغيتو تقصدو هادشي اللي قلتي دابا قلتي قوه البيع. بون باش نحيدو هاد اللعيبه كما قلت لكم لاميع سون لي كوميرسيو. لي كوميرسيو يعني الناس اللي خدامين في لا فونت الناس اللي كيبيعوا بور لونتربريز. هذيك هي لا فورس دو فونت. عافاكم او نيفو ديال لو ماركتينغ كاين دي تيرم خصكم تعرفوهم شنو هما. ملي كنهضروا على لا فورس دو فونت سي با لو نومبر ديال لا فونت او لا فريكونس دو لا فونت نو مي هما دوك الناس اللي كيبيعوا. سي با لا كاباسيتي دو فوند سي با لا كاباسيتي دو فوندر c'est le nombre de personnes qui travaillent au niveau de la vente de le produit. هذيك هي la force de vente. Voilà, كنتمنى يكون le terme باين. La force de vente c'est le nombre ديال le personnel اللي خدامين في la vente. ديو هادي في بالكم. باقيين دوطخ شوز اللي عندهم علاقه بلا كومونيكاسيون هما ما غنهضرش عليها مي غادي نهضروا على واحد اللعيبه اللي مهمه. هو لو ميديا بلانينغ استراتيجيك. واحد لاكس ميديا كيتسمى الميديا بلانينغ استراتيجي. Oui, Basma, oui. Tu m'écris votre question et j'essaie de la répondre. J'essaie de répondre. Bon, غندوزو l'axe média. L'axe média هو حاجة مهمة au niveau de la communication. هاد لا كومونيكاسيون بعد ما غادي نختاروا شنو غادي نديرو فيها ايتو لمن موجهه واش الانترن ولا الاكسترن كنشوفوا اون فا لو كودي با كوا كيفاش غادي نكوديو هاد الميساج ديال لا كومونيكاسيون. فوالا دونك لو سيبور ميديا هو لو بلو اسونسيال دابا وكنختاروا بين لي ميديا شنو غادي فين غنديروا هاد لا كومونيكاسيون واش فيا تلفزيون واش فيا جورنال واش فيا تليفون فيا انترنت راديو او لا دوطخ سيبور بوسيبل ديال الميديا اولا غادي نديرو لي بوبليسيتي في لي ليو دو فونت اولا غادي نديرو سبونسورين اولا ميسينا وبيان سور كل شوا في هادو كل شوا وسط هادو عنده دي زافونتاج اي دي ليميت وعندنا دي كريتير سوا كونتيتاتيف او لا كاليتاتيف. هادشي غادي تلقاوه في لو سيبور دو كور لي بوين بوزيتيف اي نيجاتيف دو شاك شوا. جوست خصنا نفرقو بين تو سكي شوا ميديا اي شوا اور ميديا. لي اور ميديا هما داكشي اللي كيدار في لي ليو دو فونت باغ اكزومبل لي بوبليسيتي في لي ليو دو فونت لو سبونسورين لي ميسينا هذاك الشيء كيتسمى اور ميديا. ميم لو باريناج لي فوار لي صالون لي فوروم اي تو لي فوروم جو ميكسكوز هادو كيتسماو اور ميديا. والميديا هما داكشي لافيشاج تي في راديو سينما بريس. كاين اوتر بحال لا ستيليك لومبالاج لو كونديسيونمون
l'identité visuelle, les documents financiers, la force de vente ديالنا هادو كيدخلوا في l'espace autre. Et même l'internet ولات كتدخل في autre ما بقاش معتبر من لي سيبور ميديا ما كنعتبروش انترنت سيبور ميديا نعاود نقولها ما كنعتبروش الانترنت سيبور ميديا كيتعتبر من اوتر يعني كاين لي سيبور لي مويان سوا ميديا سوا اور ميديا سوا اوتر اوتر تيكون فيه حتى لي زومبالاج الكونديسيونمون ديال لو برودوي نوتر ايدونتيتي فيزويل كيفاش كنكتبوا لي دوكيمون فينونسيير اولا اللي كنحطوهم pour communiquer et internet. كنتمنى تكونوا درتوا لا ديفيرونس entre هاد لي بوين. غادي ندوزو اخر حاجه اللي هي كيفاش نميزوريو ليفيكاسيتي ديال لا بوبليسيتي ديالنا اولا لا كومونيكاسيون. وهذه اصعب حاجه في هاد لا بوليتيك هي كومون mesurer l'efficacité publicitaire. C'est presque impossible. Mais qu'on a des indicateurs. La notoriété de la marque, la notoriété spontanée, le top of mind, la notoriété assistée, la mémorisation, le score de reconnaissance et le score d'attribution. Donc, les 7 grands indicateurs pour la mesure de l'efficacité publicitaire. La notoriété de la marque, je fais rappel, c'est le nombre de personnes qui connaissent la marque. La notoriété spontanée, c'est presque la même chose, mais c'est d'une manière spontanée. Le top of the mind, هو ملي كتقول شي كليون عطيني اون انتربريز كتصايب لي فواتور كتجي اول سميه كتخرج ليه مثلا مرسيدس مثلا par exemple. Donc هذا هو le top of the mind. كاين لا نوتوريتي اسيستي يعني كنبقاو بحال كنعطيوه دي شوا باش يختار. كاين ليفي د لا ميموريزاسيون شنو اللي عقل عليه كتب في ديك لو برودوي او دوطر. كاين لو سكور دو ريكونيسونس يعني كنقولوا ليه شي كنبقاو نقول مثلا الاغنيه ديال كولورادو كنبقاو نقولوا ليه كاينه صباغه زينه كنعرفوها كولورادو. اذا جا شي واحد دابا قال لك صباغه زينه كتقول ليه كولورادو اوتوماتيكمون ياك. دونك شنو هو هذا؟ هو ليفي ديال لو سكور دو ريكونيسونس وكاين لو سكور ديال لاتريبيسيون ديال لا مارك. يعني اوتوماتيكمون كنقولوا اون مارك كنعرفوا شنو كدير. هادي اخر حاجه غادي نشوفوها دابا au niveau ديال la politique ديال distribution ديال la communication. Je m'excuse. وهكا غنكونوا شفنا les 4 P في le cours ديال aujourd'hui. L'enregistrement complet غادي يكون ان شاء الله disponible demain au maximum sur notre page www.facebook.com/pass-encg. وديروا جيم وتفاعلوا معنا شويه باش تخليونا خدامين وتوصلكم l'information plus rapidement. Merci beaucoup pour ceux qui ont assisté. Et maintenant, on passe à vos questions et pour d'autres explications détaillées. مع الناس اللي حاضرين معنا في le salon Passerelle S5 et S7.